بسم الله الرحمن الرحيم. أهلا بيكم مرة تانية ماث جريد 2. زي ما اتكلمنا المرة اللي فاتت على موضوع الادنج، وخدنا الادنج باي رينيمينج أو الادنج باي ريجروبينج. هناخد النهاردة إن شاء الله موضوع السبتراكشن، سواء كان في ريجروبينج أو مفيش ريجروبينج في السؤال. وطبعا احنا زي ما احنا متعودين في الادنج والسبتراكتنج، يا اما تبقى مكتوبه هوريزونتال يا اما تبقى مكتوبه فيرتيكال. وقلنا لما يبقى السؤال مكتوب فيرتيكال ده بنفضله عشان ما بنغلطش فيه، لكن مش هتفرق معانا لان احنا بنتعامل في جريد 2 مع 3 ديجيت نمبر او 2 ديجيت نمبر، فالموضوع بيكون سهل معانا في جريد 2. ما تنساش تدعمنا بلايك وشير وسبسكرايب في القناة علشان نستمر في شرح ماث جريد 2. النهاردة ان شاء الله حصة مهمة جدا، ويفضل انك انت بعد ما تسمع الحصة دي تروح تحل اكسرسايزز كتيرة عشان تتقن الموضوع، لان الموضوع ده ان شاء الله هيكون مكمل معاك في جريد 3 وجريد 4 و5. يبقى احنا هنا بيكون عندنا نفس الحاجة، بس بنتعامل مع نمبرز كبيرة شوية. regrouping the subtraction أو subtraction by regrouping. في الأول هنتعامل مع ال place value وال value وال expanded form. هنتعامل في موضوع subtraction زي ما أخدنا بالظبط في موضوع ال adding. 39 minus 26 is equal to what؟ طبعا احنا عارفين 39 دي نقدر نكتبها مستر 30 plus 9 minus 26 أقدر أكتبها 20 plus 6. يبقى انت هتتعامل مع ال ones place وال tens place. هتقول لنفسك كده 9 minus 6 مستر is equal to 3. يبقى انا هحط 3 دي في ال ones place. بعد كده 30 minus 20 is equal to 10. يبقى انا عندي هنا 10. 10 plus 3 دي معناها كام؟ دي معناها يا مستر 13. يبقى على طول 39 minus 26 is equal to 13. زيها بالظبط 75 minus 41. 75 we can write it as Mr. 70 plus 5. 41 we can write it as 40 plus 1. Now Mr. we can subtract. 5 minus 1 is equal to 4. 70 minus 40 means 7 tenths minus 4 tenths. كأنك بتقول 7 minus 4 is equal to what? is equal to 3. يبقى بس 3 عندك دي فين؟ موجودة فين؟ موجودة في tenths place. So we get 30. 30 plus 4 we can write it as 34. برضو 94 minus 52. 94 we can write it as Mr. 90 plus 4. 52 we can write it as 50 plus 2. Now we can subtract 4 minus 2 is equal to 2. 90 minus 40 is equal to 40. Mister, how? ازاي انت جبتها 40 بسرعة كده؟ كأنك بتقول 9 tenths minus 5 tenths. 9 minus 5 is equal to 4. بس ال 4 دي فين؟ ال 4 دي في التنس، يعني 4 tenths. 4 tenths is equal to 40. أخدنا قبل كده لما أكتب لك كده 4 tenths، كلمة tenths معناها زيرو، يعني بتكتب ال 4 وتكتب بدالها زيرو، يبقى 40. 40 plus 2 we can write it as 42. 86 minus 33 we can write it as 80 plus 6. 33, 30 plus 3. Now we can subtract. 6 minus 3 is equal to 3. 8 tenths minus 3 tenths is equal to 5 tenths is equal to 50. 50 plus 3 we can write it as 53. طيب ازاي احنا بقى نعمل الكلام ده من غير ما نعمل ال expanded form او نستخدم ال place value وال value of a digit؟ أنا هتكلم على الأخيرة. السبتراكشن زي الاديشن بالظبط. start from right to left، يعني أنت هتبدأ من ال ones place. دي اسمها ones place ودي اسمها tens place. يبقى هنا برضو أنا عندي هنا ones place مستر and tens place. خد بالك إنك أنت هتقول ones minus ones followed by tens minus tens. يبقى أنت هتقول 6 minus 3. 6 minus 3 مستر is equal to 3. يبقى تكتب 3 في ال ones place. روح بقى tens minus tens. 8 minus 3 is equal to 5. يبقى أنا هكتب 5 في tens place. يبقى أصبح عندي in ones place مستر we have 3. in tens place مستر
we have 5 so we get 53. طبعا احنا مش بنستخدم لا البليس فاليو ولا الفاليو ولا الاكسباندد فورم ولا الكلام ده، بس هو هنا بيوضح لك الموضوع بيجي ازاي. لكن الاصل في الموضوع انك هتعمل direct subtraction، يعني هتعمل السبتراكشن مباشرة من غير ما تكتب الخطوات دي كلها. next exercise مديني 3 digit number minus 3 digit number. زي ما اتفقنا احنا عندنا ones place 10s place 100s place. start from right to left. 7 minus 2 is equal to 5. 5 minus 3 is equal to 2. 8 minus 5 is equal to 3. So Mr. 857 minus 532 is equal to 325. خد بالك ان كل المسائل مكتوبة بحاجة اسمها الvertical Mr. method، مكتوبة from up Mr. to down. اول ما تشوفها up to down تحمد ربنا تقول الحمد لله. ليه؟ لان دي ما بتغلطش. تبدأ بقى from right to left. next 8 minus 5 او نقرا السؤال الاول 978 minus 725. 8 minus 5 is equal to 3. 7 minus 2 Mr. is equal to 5. 9 minus 7 is equal to 2. So we get 253. Next 950 minus 850. 50 minus 50 is equal to 0. كأنك بتقول 900 minus 800. فتلاقي الحتة ديت أو السؤال ده فيه شوية mental math is equal to Mr. 100. Next exercise بيقول لي 307 Mr. minus 203. طبعا هنبدأ from right to left. هقول له 7 minus 3 Mr. is equal to 4. 0 minus 0 is equal to 0. ما تغلطش فيها. Next 3 minus 2 is equal to 1. So we get Mr. 104. 453 minus 432. Start from right to left. خلاص كلنا حفظنا. 3 minus 2 is equal to 1. يبقى أنا هكتب 1. 5 minus 3 Mr. is equal to 2. 2 in tens place. 4 minus 4 is equal to 0. طب حد هيقول لي لو انا ما كتبتش الزيرو في مشكله؟ طبعا مفيش مشكله. is equal to 21 لان zero Mr. has no value at the left. بعد كده بنقول 245 minus 213. start from right to left. we get 5 minus 3 is equal to 2. 4 minus 1 is equal to 3. 2 minus 2 is equal to 0. So we get 32. 747 minus 315. 5 or 7 minus 5 Mr. is equal to what? is equal to 2. كلنا عارفين ان 2 plus 5 is equal to 7. لو قلت لك حته مهمه كده 2 plus 5 is equal to 7. يبقى لو انت هتاخد اكبر عدد اللي هو 7 هتماينس منه اي واحد يا مستر. لو ماينست منه 2 هتلاقيه equals 5. وبرضو لو ماينست منه 5 هتلاقيه equals 2. الكلام ده اخدناه السنة اللي فاتت. 4 minus 1 is equal to 3. 7 minus 3 is equal to Mr. 4. So we get 432. 592 minus 471. Start from right to left. So we get 2 minus 1 is equal to 1. 9 minus 7 Mr. is equal to 2. سهلة جدا. Finally 5 minus 4 is equal to 1. So we get 121. وحاول تعود نفسك دايما على انك تقرأ الاعداد علشان مشاكل البليس فاليو والفاليو تكون محلولة معاك. Next exercise 9 minus 7 is equal to 2. 8 minus 5 is equal to 3. 6 minus 3 is equal to 3. So we get 332. 478 minus 145. Start from right to left. طبعا يعني هنبدأ من ال ones place دايما. 8 minus 5 is equal to 3. 7 minus 4 Mr. is equal to 3. 4 minus 1 is equal to 3. So we have triple 3 اللي هي 333. 897 minus 387. Start from right to left. Start from ones place. 7 minus 7 is equal to 0. حتة مهمة جدا. any number minus itself is equal to 0. ممكن تسميها rule. any number Mr. minus itself. ما تنساش الحاجات دي مهمة جدا. is equal to Mr. 0 على طول. يعني لو أقول لك كده 3 minus 3 is equal to 0. 4 minus 4 is equal to 0.
8 مستر minus 8 is equal to 0. الحاجات دي بتسهل لك الموضوع جدا. 9 minus 8 is equal to 1. 8 minus 3 mister is equal to 5. So we get 510. 396 minus 125. 6 minus 5 mister is equal to 1. كلنا عارفين الكلام ده. 9 minus 2 mister is equal to 7. We get 7 plus 2 is equal to 9. 3 minus 1 is equal to 2. So we get 271. 9 minus 8 is equal to 1. كلنا عارفين. 7 minus 3 is equal to 4. 8 minus 2 mister is equal to what? Is equal to 6. 641. 946 minus 45. طبعا هنا بتلاقي mental math بيشتغل معاك. لو أنا قلت 46 minus 45 the difference is 1 ومعاك هنا في الهندردز 9 يبقى أنا هنا 901 directly. لو أنت ما حسيتش إن فيها mental math ممكن تشتغلها عادي. 6 minus 5 is equal to 1. 4 minus 4 is equal to 0 and bring down 9 so we get 901. 666 minus 24. 6 minus 4 is equal to 2. Mister 6 minus 2 is equal to 4. And bring down 6 so we get 642. 789 minus 23. 9 minus 3 is equal to 6. 8 minus 2 is equal to 6 and bring down 7 so we get 766. تعال نشوف بقى لو هي مكتوبة horizontal أو السؤال مكتوب horizontal هنتعامل معاه إزاي. First exercise بيقول لي 563 minus 140. قبل ما ابدا في الحل لو انت عندك مشاكل انك انت بتتلخبط في الديجيتس او النمبرز لما يبقوا مكتوبين بالشكل اللي قدامك ده بالهوريزونتال واي اللي بنسميها from left mister from left تبقى مكتوبه from left to right يعني من الشمال لليمين على طول تبدا انت تكتبها vertical. طب ازاي؟ هكتب كده 563 minus مستر 140. هتلاحظ ان انا عملت ايه؟ align the two numbers above each other. يعني ايه الكلام ده؟ يعني انت بتكتب الوانس تحتيه الوانس والتنس تحتيه تنس والهندردز تحتيه الهندردز. بعد كده تبدا تعمل subtraction نفس الخطوات اللي احنا كنا بنتعامل معاها قبل كده. 3 minus 0 is equal to 3. 6 minus 4 mister is equal to 2. 5 minus 1 is equal to 4. So we get 423. هتلاحظ هنا ان انت لو عملتها لو انت بتعرف طبعا احنا في grade 2 زي ما قلت لك بنتعامل مع 3 digit number خلاص مفيش مشكلة يبقى هنا الموضوع بيكون سهل معايا. لكن انت لو عندك تتعامل مع 7 digits or 8 digit number هتلاقي الموضوع فيه صعوبة شوية فبالتالي بنبدأ ان احنا نعملهم في ال vertical way or align the two numbers above each other زي ما انا قلت في الاول. طيب هنا بقى اقول لك ايه 3 minus 0 is equal to 3 هي 6 minus 4 is equal to 2 وعلم على المسألة كده ما تخافش يعني 5 minus 1 is equal to 4 so we get 423. next 977 minus 445. طبعا انا هنا هشتغل زي ما هي مكتوبة يعني لو انت عندك مشكلة اعملها انت بالفيرتيكال مفيش مشكلة حط لي الناتج صح برضو. 7 minus 5 is equal to 2. 7 minus 4 is equal to 3. 9 minus 4 مستر just count يعني في ناس بتستخدم الكاونتنج count بعد الفور لحد ما توصل ل 9 هتلاقيك عديت 5 fingers يبقى 532. 799 minus 498. 9 مستر minus 8 is equal to 1. 9 مستر minus 9 is equal to 0. 7 minus 4 is equal to 3 so we get 301. 897 minus 0. We studied before mister that any number minus 0 equals the same number. ده الرول اللي احنا بنتفق عليها. ممكن نكتب الرول في الهامش any mister number minus 0 is equal to the same number. مش هنخسر حاجة the same number. يبقى على طول هنا هيديني 800 مستر 97. 674 minus 0 is equal to 674. 999 minus 736. 9 minus 6 is equal to 3.
9 minus 3 is equal to 6. 9 minus 7 is equal to 2. So we get 263. 515 minus 315. هتلاحظ ان ال 15 ما اتغيرتش، يبقى انت عندك double zero. 5 مستر minus 3 is equal to 2. So we get 200. 648 minus 317. 8 minus 7 is equal to 1. 4 minus 1 is equal to 3. 6 minus 3 is equal to 3. So we get 331. ما ننساش ان كل الحاجات اللي انت جبتها ومكتوبة باللون الاحمر يا مستر اسمها the difference. the difference الكلمة دي مهمة جدا. لما يقول لك كده find the difference between، find the difference of the two numbers، يبقى على طول معناها ايه؟ the large number minus مستر the smaller number. دي خد بالك كلمة minus أول ما تشوفها دي معناها يا مستر subtract. يبقى كل الألفاظ دي مهمة جدا، لازم تعرف إن دي ودي ودي the same meaning، نفس المعنى. Next exercise 804 minus 603. 4 minus 3 is equal to 1. 0 minus 0 is equal to 0. 8 minus 6 is equal to 2, so we get 201. 716 minus 504. 6 minus 4 mister is equal to 2. 1 minus 0 is equal to 1. 7 minus 5 is equal to, so we get 212. 9 minus 4 is equal to 5. 4 minus 2 is equal to mister 2. 7 minus 1 is equal to 6, so we get 625. 777 minus 26. خد بالك ان انت عندك 2 digit number وهنا 3 digit number، يبقى انت هتتعامل بس ال 7 دي هتنزل زي ما هي. 7 minus 6 is equal to 1. 7 minus 2 mister is equal to 5 and bring down 7, so we get 751. 687 minus 345. 7 minus 5 is equal to 2. 8 minus 4 is equal to 4. 6 minus 3 is equal to 3, so we get 342. 6 minus 5 is equal to 1. 9 minus 4 is equal to 5. 3 minus 1 is equal to 2, so we get 251. 867 minus 865. خد بالك ان انت عندك 67 65، يبقى الديفرنس اللي عندك هتلاقيه 2. طب والهندردز هتلاقيها واحدة، يبقى خلاص equal to 0. طب خد بالك بقى ان انت افترض واحد ما خدش باله من الكلام ده، ما خدش باله ان ديت اصلا بتيجي بالمنتال ماث بالدماغ على طول، لكن اعمل زي ما احنا كنا اتفقنا. 7 minus 5 is equal to 2. هتلاقي عندك 6 minus 6 is equal to 0. لو كتبت الزيرو مش هيأثر في حاجة. برضو 8 minus 8 is equal to 0. لو انا اكتب لك اقول لك كده اقرا ده double 0 وبعدين 2، دي معناها مستر 2، ما تنساش حد يضحك عليك. طب لو قلت لك 2 وبعدين double 0، دي معناها مستر خدناها 200، خدناها في الاول خالص لو فاكرين 200 or 200. آخر واحدة معانا 354 minus 23. 4 minus 3 is equal to 1. 5 minus 2 is equal to 3. 3 مستر minus طبعا مفيش حاجة هنا equal 0 and bring down 3 so we get 331. تعال نشوف بقى ازاي نوظف الادنج والسبتراكتنج في موضوع الكومبيرنج بين تو سايدز. ازاي توظف الاسئله بتاعه الادنج والسبتراكتنج ان هو يسالك فيها في الكومبيرنج تكتب greater than و smaller than و equals. compare using greater than smaller than or equal. طبعا احنا عندنا two columns او مجموعتين من الاسئله A والاسئله B. تعال نحل الاسئله A الاول. 547 minus 247 وهنا مكتوب 200. طبعا انت لو في ايدك تستخدم المنتال ماث ما تتأخرش. لو واحد مش هيستخدم المنتال ماث، لو هنتكلم مثلا هنا في نمبر 1 هتلاقي عندك هنا subtraction، هتجيب الديفرنس وبعدين هتقارنه ب 200 اللي انت ممكن تكتبها كده اللي احنا لسه كاتبينها من شويه 200. طب افرض بقى واحد لاحظ ان هو يشتغل بالمنتال ماث، اشتغل بالمنتال ماث اقول لك افضل، it's better، احسن. عندك 47 هنا وعندك 47 هنا ثابتين، يبقى كل اللي هتعمله 5 minus 2 is equal to 3، يعني انت عندك 300.
Mr. which one is the greater 300 or 200? Or you can ask yourself 300 is what 200? 300 is greater than، يبقى هتكتب greater than على طول. 590 minus 470 وهنا 987 minus 886. طبعا مفيش mental math، يبقى كل اللي عليك انك تعمل subtraction at the left subtraction at the right وبعدين تبدأ تعمل comparing. 0 minus 0 is equal to 0. 9 minus 7 is equal to 5 minus 4 still is equal to 1. So we get 120. 7 minus 6 is equal to 1. 8 minus 8 is equal to 0. 9 minus 8 is equal to 1. طبعا هنا 120 101. In mental math 120 is greater. 799 minus 345 مفيش mental math. 9 minus 5 خد بالك المنتال ماث مش فرض عليك، ولكن انا بقول لك لو قدامك اشتغل بيه مفيش مشكله. 9 minus 5 is equal to 4. 9 minus 4 is equal to 5. 7 minus 3 is equal to 4. So we get 454. 241 minus 321 or plus 21. يبقى 1 plus 1 is equal to 2. 4 plus 2 is equal to 6. 2 plus 3 is equal to 5. So we get 562. To compare between two numbers، عشان تعمل comparing between two numbers انت بتبدأ from left to right. يعني بتقول عندك هنا 4 في ال hundreds وهنا 5 في ال hundreds. What's the relation between Mr. 4 and 5؟ يعني ممكن هنا عندي 4 وهنا عندي 5. 4 is less than 5. So you have to write what? Less than. سهلة جدا. 685 423 وهتعمل subtraction. 5 minus 3 is equal to Mr. 2. 8 minus 2 is equal to 6. 6 minus 4 is equal to Mr. 2. 262. 149 plus 113 just add. 9 plus 3 خد بالك بقى هنا by regrouping احنا درسناها قبل كده، يبقى ممكن يدخلك دروس بعضها. 9 plus 3 Mr. is equal to 12. Write 2 and carry 1 over 4 كلنا فاكرين is equal to 5. 5 plus 1 is equal to 6. 1 plus 1 is equal to 2. خد بالك عندك 262 262 the same number, so you have to write equals. 425 plus 275 لحد ما فيها mental math بس مش مشكلة أنا هقول لك عليها. أنت ممكن تعمل adding وكلنا بنعرف نعمل الكلام ده. عندي هنا 25 وعندي هنا 75 الاثنين يدوك 100 من الحاجات المشهورة. طيب انت عندك هنا 100 وهنا 200 يبقى انت معاك 300 وهنا 400 يبقى انت معاك كام؟ 300 plus 400 is equal to 700 يبقى انا عندي 700. تعالى نعمل subtraction. 52 minus 51 is equal to 1. طب 900 minus 200 is equal to Mr. 700. يبقى خد بالك هنا التنس بليس فيها الزيرو يبقى 701 وهنا 700 is less than 701. 870 معلش الاكسرسايز طويل شوية بس مفيد جدا، يعني الحلقة دي مهمة جدا. 0 minus 0 is equal to 0. 7 minus 3 is equal to 4. 8 minus 2 is equal to 6. 640. We get 640, so you have to write equals. 795 minus 634. 5 minus 4 is equal to 1. 9 minus 3 is equal to 6. 7 minus 6 is equal to 1. 161. 171. 161 Mr. is less than 171. حتى هيقول لي ليه؟ عندي هنا 6 وعندي هنا 7 intense، يبقى على طول هتكتب حضرتك less than. 390 minus 280. 0 minus 0 is equal to 0. 9 minus 8 is equal to 1. 3 minus 2 is equal to 1. So we get 110. 110 is greater than 100. طبعا هنا مسهلك الموضوع شويه، لان هنا هو جيب لك هنا بس النمبر على الناحيه اليمين، يعني كل حكايه هتعمل subtraction هنا وبعدين تقارن. 3 minus 2 is equal to 1. 7 minus 4 is equal to 3. 8 minus 5 is equal to 3. 331
221. طبعا 300 is greater than 221. تعال نشوف الوورد بروبلمز اللي احنا بنأكد عليها لان بتيجي في الاختبارات. طبعا ساعات ما بيكونش جايب لك انك تعمل subtraction او adding، فبتعتمد على حاجة اسمها الكي وورد، ودي كلمة انا قلتها كتير جدا، بيبقى موجود في السؤال مفتاح او كلمة بتدل على انك هتعمل يا اما adding يا مستر يا اما subtraction. طبعا هو موضح لي ان انا هعمل subtraction في الاسئلة، يعني ما فيهاش اي مشاكل. هتاخد two numbers the large one minus the small one. طيب نأكد على الحتة دي، الكبير بيتكتب الاول the large one minus the small one. The number of pupils in a school is 945. If the number of boys، طبعا اداك الأولاد، عايز أي البنات يبقى على طول how many girls are there in this school. So we get 945 minus 536. Mister, you have to subtract 5 minus 6. It doesn't work. هنا بقى دخل موضوع الريجروبينج، وللأسف الإكزامبلز اللي فاتت ما كانش فيها ريجروبينج. يبقى أنا هقول هنا 945 minus 536. تعالى نعمل بقى ريجروبينج. امتى يكون عندي ريجروبينج في السؤال؟ لما يكون عندي ريجروبينج في السؤال، خد بالك بتلاقي الاولاني is less than التاني. يعني لو تاخد 1 place minus 1 place هتلاقي الاولاني اصغر من التاني. 5 minus 6 هتقول على طول it doesn't work. طب هتعمل ايه؟ just cut 4 and write Mr. 3. cut 5 and write 15. وكده تقدر تعمل subtraction. يعني هنا يعني لو هتكلم بالعربي نقول نستلف من الفور واحد، هتبقى مستر دي 3، وال1 ده بنتخيل ان هو جنب ال5 هتبقى 15 وبتاع على طول. هي ليها تفسير بس يعني انت مش مطالب بيه، اشتغل زي ما انا بقول لك كده بالظبط ان شاء الله. يبقى 15 minus 6 we studied before Mr. 15 minus 6 is equal to what. اسهل طريقه طبعا لو انت مش حافظ الحاجات المشهوره تعد بعد 6 لغايه ما توصل ل 15، ولازم تطول بالك شويه في الموضوع ده لانه بياخد وقت مش زي السبتراكشن العادي. يبقى 6 7 8 9 10 11 12 13 14 15. طب يا ترى عديت كام كده مستر؟ عديت 9، يبقى على طول هتكتب 9. بعد كده 4 ماينس، هتقول 4 لا ده انت شطبت على 4، يبقى اقول 3 minus 3 is equal to 0. 9 minus 5 is equal to 4. So we get 409. طب ده 409 ده كان ايه؟ ده number of girls. يبقى تكتب على طول 409 وهو كاتب لك كلمة girls خفيفة. Number B in one of the governorates في إحدى المحافظات some students decided to plant، هيزرعوا شجر 975 trees in their village to improve the environment، طبعا عشان يحسن البيئة والمنظر العام. طبعا زراعة الشجر مهمة جدا. if they started to planting 247 trees، يعني هم بدأوا، هم مقررين ان هم هيزرعوا الكمية دي، بس هم ما قدروش يزرعوها كلها، زرعوا دول بس. how many trees are left، فاضل لهم قد ايه عشان يخلصوا الكمية دي؟ يبقى انت هتعمل subtraction. كل اللي عليك هتقول 975 minus 247. طبعا هنا برضو subtraction by renaming، هكتب كده 975. مهم جدا align the two numbers above each other. مستر 247. بعد كده تبدأ تعمل subtraction عادي جدا. هقول لنفسي 5 minus 7 it doesn't work, so cut 7 and write 6. cut 5 and write 15. 15 minus 7 is equal to 8. 6 minus 4 is equal to 2. 9 minus 2 is equal to 7. So we get 728. يبقى أنا هكتب هنا 728 trees. يبقى ده الباقي علشان يوصلوا يا مستر يزرعوا 975. Next exercise بيقول لي a fruit seller has 562 kilograms of apples. عنده الكمية دي. He sold، باع منها 345. هيسألك على الباقي عنده قد ايه. How many kilograms of apples are remaining؟ يعني باقي معاه قد ايه. كل اللي عليك هتقول the large number minus the small number. طب large number عندي كام يا مستر؟ 562 minus 345. طبعا برضو subtracting by renaming يفضل تكتبهم هنا. هكتب كده 562
minus 3 4 5 3 4 5. بتلاحظ ان انا align the two numbers above each other. بعد كده يا مستر تبدأ تعمل subtraction. 2 minus 5 it doesn't work. So cut 6 and write 5. Cut 2 and write 12. You can subtract. 12 minus 5 is equal to 7. 5 minus 4 is equal to 1. 3 minus or 5 minus 3 is equal to 2. So we get Mr. 217 kilograms. طيب في الإكزامبل اللي بعده the number of visitors to garden were يعني زار الحديقة أو زار الجنينة العدد ده. Mr. 478 of them were children يعني ده عدد الأطفال. طب عدد البالغين أو الناس الكبيرة اللي كانوا مع الأطفال قد إيه؟ How many adults did visit Mr. this garden يعني اللي زار الحديقة بقى من الناس الكبار قد إيه؟ طبعا هناخد العدد الكلي اللي هو total اللي هو 876 minus Mr. number of children اللي هو 478 برضو هتلاقي عندك subtraction by regrouping or renaming. يبقى أنا بكتب كده 876 minus 478 وببدأ أعمل subtraction عادي جدا. يبقى أنا بقول 6 minus 8 it doesn't work. Cut 7 and write 6. Cut 6 and write 16. 16 minus 8 is equal to 8. 6 minus 7 it doesn't work. خد بالك هتعمل هنا regrouping كمان مرة. Cut 8 and write 7. Cut 6 and write 16. Now we can subtract 16 minus 7 is equal to 9. 7 minus 4 is equal to 3, so we get 398. So we get 398 persons or adults يعني الناس الكبيرة. آخر example معايا example بسيط بيقول لي 28 rabbits running in the field. 17 ran away يعني هم أصلا موجودين عندك عددهم كله 28. 17 run away يعني هربوا منهم. How many rabbits are left اللي باقيين قد ايه؟ عشان تجيب اللي باقيين كلمة left بتعبر انك هتعمل subtract مهمة جدا. يبقى the large number أو total number of rabbits هتلاقيه 28 minus the number of rabbits they run away اللي هم جريوا أو هربوا هتلاقيهم 17 وبعدين تبدأ تعمل subtraction. طبعا هنا مفيش عندك أصلا renaming هتقول 8 minus 7 is equal to 1 و 2 minus 1 is equal to 1 أو جبتها بالمنتال ماث مفيش مشكلة. يبقى هنا عندك 11 مستر رابتس. بكده يبقى احنا انتهينا من درس النهاردة. متنساش لو عجبك الفيديو تعمل لايك وشير وسبسكرايب في القناة عشان نستمر في شرح ماث جريد 2.